دروت و درہبات منی بلوچ راج۔ مردم مرنت بلے ہبر نہ مرنت۔ گوشنت کہ ہندوستان ءِ راجی رہشون کہ انگریزانی گلینگا موہن چند کرمداس، موہن چند گاندھی، اے مزنیں کردے بیتا، گوں مستریں رہشون و رہدربر بیتا، داں وتی راج گوما راجی تپاک کت و ہندو مسلمان یک کتنت و انگریزی چہ ہندوستان ءَ گلینت، بزاں گلینگا سوبین بیت۔ بلے ہمے وہدی داں انگا آجوئی دست نہ کپتگا اشاں و آجوئی ءِ تچ و تاچ ءِ تہایا، گڑا گوشنت کہ یک شہری ءَ پہ درور کلکتہ ءِ انگریزی کمشنر ءَ روزنامہ بزاں روتاک ءِ تہا یک جارے شنگ کو کہ موہن چند کرمداس گاندھی اگاں منا ڈیک بداں، ہر جاگہ منی بگنداں، من وتی وتاس ءِ پستول ءِ درستیں تیراں اشی سینگا ہالیگ کناں کہ اشیا مارا بیزار کتا، اشیا مئے نپس پونزا رسینتگ۔ اے جار شنگ بیت و ہمے وہدا موہن چند کرمداس گاندھی ہمے شہرا بی۔ اے روتاکا وانیت و سہبا مہل و روت درآیگا چہ کمو پیسرتر رو آئی ءِ دپترا۔ داں ہما نگہپانیں درا پچ کنت و اے پتری رو نندی۔ داں 7، 8 ءِ وہدا انگریزیں آفیسر کئیت۔ آئی ءِ کاردار کئے حالی داں، واجہ یک کماشے اتکا، چادرے پتاتگی، گوشی من نام گاندھی ایں، ترا لوٹی۔ اے آفیسر پچ درہے، شزانت کہ ما وایا بیانی داتا روتاکا، دریگا وتی کمرہ ءِ تاکا پچ کن کوٹیگا، چاری داں موہن داس کرمچند گاندھی نشتا، لٹے دستینی۔ دریگا بند کنت و وتی کاردار گوشی، برو اشیا بگو ادا چہ برو۔ اے و اتکا کم بہوا۔ اے کاردار کئیت، آئی گوشی، واجہ، منی آفیسر گوشی، تو ادا چہ برو۔ گوشی، من کجا برواں؟ تئی انگریز آفیسر منی واسطہ بیان داتا کہ ہر جاگہ بگندی منا وتی وتاس ءِ سجیں تیراں منی سینگا ہالیگ کن۔ نی ما برے اے شہر و برے آ شہر ما تچگ ءِ توکایاں۔ اے منی شوہاز انچو دل سیاہ بی، بزگ بی۔ یا پرگے ما اتکگاں ہمے شہرا بگو وتی کار آسان کن۔ مئے جان ہوں چٹی۔ ما اتکگاں ہمشی تی دیم آیاں، بیا وتی کارا بکن۔ اے کاردار کئیت، اشیا کہ ہمے گپاں گوشیت، اے درکپی رو گاندھی ءِ دستاں گری، گوشی، واجہ منا پہل کن، ما نزانتا، ما گوہ وارتا۔ تئی ڈولیں مردمی ءِ وجہ جنگ، من دپا چہ منی وجہ ءِ لبز درتکاں، منا پہل کن۔ گوشی، نا، نا، تو وت گوشتا، تو وتی کارا اگاں کنے، ما اشی اوشتاتگاں تی دیم وتی کارا بکن۔ گوشی، واجہ منا پہل کن، من رد وارتا۔ او پہلی لوٹیت۔ گوشگ ءِ مول و مراد اشیں کہ مردم مرنت، مردم ءِ ہبر نہ مرنت۔ بزاں گاندھی ءَ وتی آزاتی و آجوئی ابید جنگ و مڑا، ابید جنگ و مڑا دست آرگ آئی ءِ بزاں کار بیتگ، آئی ءِ گوشتن بیتگ و آئی ءَ ہمشی سرا بزاں عمل کتا کہ ابید جنگ و جیڑہ آزادی آجوئی ءِ دست آرگ۔ ہمے دابا سید ہاشمی چوشیں مردمانی بابت ءَ گوشی، بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ ہست و سلامت باتے، اللہ میارے۔